ولی تماشاوانی جا پرسا کردان چاره نویسه که هبش چقاس پیتری 500 ساله یا ولات ما بردام تیتا پارچه کرن یا هری داویه جی بگمان سایکس پیکو بو که ولات ما کرا 4 پارچه بی دیفاکتو لگو راس یا ساو رسای نف دولتی هر پارچه گریده ولاته که هر ولاته بگمان یا ساو رسای جغرافیا خویا دیاری کری هه لیدی سانجی که جالیه ولات سردستن دوری حتی سراسته نف دولتی جمادم تو کردی راشاله که تن نفشته کرده تو کردستانی جدای بوی ایدی چقاس کملیک آن جنسیان هویت چبید تو کردی چاره نویسه و ایکه ناجی بگمان بو کردان فرصت و درفت هاد نبیش پرسوان پرسه کی گله کی بباندوره لسراست جانم تیش پاندن ولاتن سردست دوریجی گشنه و قناعته کو با اگرو اسنه پرسنایت چاره سرکن کور خوشی گشنه و قناعته بکلشن کار مافن خو بدز بخن که وطن ها دیالوگه که اف دیالوگه بگمان مزنین کردان دخوازم بین باهف دیگل هفدو بگمان نقشره که دانش بو چاره سرکن پرسه برس بایرام بوزیل او سروکی پارتیا سوسیالیستا کردستان پسه که جه دیاربکر gelmeye. برس بایرام دماتا باش به. ایدی بانگاو جلان جبو هفدیتنه دیگه سروی بارزانی. پیشتر جی سبارتا پیواجه بگمان نامه بو سروی بارزانی شانده بو سرنجاوی دخواست. دوی پیشاته چاد بینی گلو کاری گریاوه بو سرچاره سرکه ناپرسا کردام طیبتی لترکیه. gelek spas dikim ji bo mazûvaniya we. Belê piştî geşedanên rojelata navîn Tirkiye jî ketiye nava lêgerînekê bi gotinekê din rewşa rojelata navîn li ser Tirkiye û li ser PKK avêtina gavan hîn gavan ferz kiriye. Duê çerçeveda hûn zanin PKK biryar da ku xwe fes bike û çekan deyne. Elbette ev gavekê erîniye, ev gavekê pozitif e wê menfaata çekberdanê hem ji bo Başûrê Kurdistanê hem bo Rojavayê Kurdistanê û hem ji bo Bakurê Kurdistanê hebe ji ber ku çek û pevçûn heta ana hincetê mezin bû di destê dewletê da ji bo êrîşkirina li ser Kurdan li çar perçeyê Kurdistanê. Lê piştî vê meselê wê çi bibe ne zelale ji ber ku Öcalan di vê meselê da mesela daxwazê Kurd da ne zelale hûn zanin ew daxuyan ku biryara çekberdanê dabûn 27 Sibatê da di aynî daxuyaniyê da Öcalan got ku hewcedariya Kurdan bi statûyek tune yani bi federalîzmê bi otonomiyê heta mafên çandî ev şaşiyekê mezin e ev tê wê maneyê ku Öcalan Kurdan layıkê statûyê nabîne layıkê devletbûniyê nabîne û heta divan daxuyaniyê xwe dawî da dîroka Kurdan wek zibilxane nîşan dida. Öcalan aliyek ve dixwaze dewletê ra diyalog pêş da bibe pêvajoyekê nû bide dest pêkirin û ji bo wî jî hewcedarî bi diyalogê Başûrê Kurdistanê Serok Berzanî û Yêdin ra dibîne lê aliyê din du rojberê daxuyanî da dibêje ku Herêma Kurdistanê li dijî PKK ava bû. Yani Öcalan di nêrîna xwe da ne zelale nakoke aliyê din Serokê Kurdan Bedirxaniyan, Berzaniyan em bêjin Seîd Rêza malbata Şêx Seîd wek hevkarê dewletê dest nîşan dike. Ev ya şerm e, ev ya bêrêzî dijî Serokê Kurdan û dîroka Kurdan ya bi hezar salan ku bi fedakarî û cangoriyê hatiye honandin. û her wisa Öcalan bo zimanê Kurdî tiştê xirab dibêje. Mesela dibêje zimanê Kurdî zimanekê bêkêr e. Ev peyv ev nêrîna dewletê ye. Nêrînê dewletê dagirker ye dibêjin ji xwe miletê Kurd ne millet e tenê qebîle ne begin axa ne zimanê Kurdî ne zimanekê temam e kêrê perwerdeyê nayê dîroka Kurdan da tu dewletê Kurdan nebûye tu car Kurd nebûne millet em vê helwesta Öcalan bi ciddî rexnet dikin şermezar dikin û em bal dikişînin ku hêvî dikin ku ji vê şaşiya xwe vegere. Lê aliyê din her wisa ew diyaloga ji bo Serok Berzanî û Serokê Kurdan gavekî mihîm e ji ber ku Öcalan jî zane ev mesela Kurd ne tenê mesela Türkiye'ye mesela Rojelata navîn de mesela navdewletî ye. Belê birês bayram awata gotê lê Kurdan kevne şûpî heye Kurd verêja dewleta Mîtanî heye bêguman ya medya heye ya Merwanî heye li Diyarbekirê
دما کل سرده به صدان سال بریان هادروز بی دولتین هری بهز بون لدوره چقاس پیش کردن چه بونه ایدیا و کبنا شو پیه کردن می بحثی روشانو کی بکین رول سروک بارزانی تو زانی جی سروک بارزانی نها رول کیوی پیتری نیف چرخی اداره کردن روشا کردان هه چه شوراشان دبیاون هری سقدا چه سر اصل دیپلماسی بدز بینانا پشتوانیا نف دولتی چه سر اصل اداره کردن دوزا کردان یعنی نرینو بوچون سروک بارزانی گلوی چند کاریگریه بکن حتی سر بوچون او جلانجی که باوی که مر پراگماتیست لگور واقعی تف بگره استراتیجی دانن جبو کو پرسا کردان دکو که خدا بیت چاره سر کن تو زانی پرسا کردان پرسا ناسنامه زمانه چانده جغرافیه اوونه اگر اوونه به خود چه پرسنینه نوسا بله yani beri her çeşitli ve em Kürt, aliye Kürt, Seroke Kürdan mesela Kürt, mesela Kürdistan'ı rast penasebkin, nave vile deynen, em mesele şeylo nekin, em sergeci peyda nekin de nava Kürdan da, em nave lebkin, em bejin mesela Kürt, mesele ki millete ku duhaze ser axa xo Kürdistan'ı xo idare bike, مافی وی هی کو زمانی خو وک زمانی پرورده و زمانی فرمی بکار بینه و دوی ناسنامه وی به دستور نودا جی خو بگره و وک پیکاتی که ترکیه د نوا سیستمی که فدرال دا کرد بجین دوی ام اول بیج اویا بیجن یعنی د بیجن نیوی تداویا نخوشی او که راسته یعنی پیناسه کرنا نخوشیه دوی ام اول نخوشی پیناسه بکن مثلا باش پیناسه بکن آت دوان وک وجی و گوت نوها جارک اف جی بجی کرنا چکن پکه که ویل هرما کردستان پریو بشه جبو وی که به سروک برزانی به هرما کردستان اف پیواجو جیب چی نابه آت دوان ایرو هم سروک برزانی هم رزدار نچیروان برزانی مسرور برزانی و بگشتی هرما کردستان قادا نو دولتی دا رومتی که خوی مزن هیه قادا دیپلماسیه دا گرانی که خوی مزن هیه ام دبینن کو اف سالا داوی هرما کردستان اربیل بوی ناوچیا حولدان هاتوچون دیپلماسی هم مسئله به روجاوا بگردای هم مسئله باکور بگردای هم مسئله بگشتی آرامی روجالات نابین به اوجارجی امزانن سروک برزانی 2009 و 2013 دا پیواجویا یکم یا چاره سری دا جی رولی که سرکل نیست جبر کو برز برزانی هم امبیجن چاوی کردان دا اکتوری که گران بایه و هم جی امبیجن عالی دولت و جی رولی که خوی گران هیه امبیجن پایه که خوی گران هیه و جی باوریه کو او دکاره دام بینجیتیه که باش پیدا بکه دوی پیواجوی دا دکاره سروکاتی بکه دکاره پیشنگی بکه دوی پیواجوی دا و ام جارزی زانن ایرو هرما کردستان دا ستاره یجبو کردن چار ام بجن روچلاتا ناوین چار پرچه کردستان ایرو دور ستاتویک هیه بله برس بایرام البته می بحثی گرنجا و پیواژه به پارچندن بکن تا گرک قلاوه کی کرد bunu mena bu Rojava Kurdistan'ı u Başuri Kurdistan'ı bu Başuri Kurdistan'ı es bu tabi rastiye dibejim anha bisadem şari PKK u Türkiye Necip yani bisadan Gundin Başuri Kurdistan'ı vala buna Gundime kudike ve sınırı Ahmetge bidahan kilometre önce sınırı Türkiye dure bisadem aledana tunelin PKK şarve digel artışa Türkiye niva Gundime jari artışa Türkiye ve hatke talban kirin gore bapirime hatke talban kirin emni karim biçin salavata ke bideyni Kevata gelu yani yekem tebgera çekdara kurdaya 100 salin derbaz buy ku zortrin karigeriya xarab ser parçendin kiriye deste volatan vekiriye bi veheceti beynen naf parçendin ulubuman parçan şarrevan diken gelu maledana tunelin seri kıyametinan ve Diyarbakır rızgar bike kevata ev pevaje xwe taçan karigeri heye ku parçendin jî ji belaya da gir kariye dur bibin hecet ne nadan bu aliye beraber berdam be बेशक yani ev 30 साल दावी खसारे के मजन पैदा कर जबो चार परचे कुर्दिस्तान Türkiye به هنجت PKK सदानदार एरी शहरे मा कुर्दिस्तान कर PKK هنجت بون ले گور نری نامه آرمانج به استقراریا هرما کردستان بون Türkiye به هنجت PKK सदानदार एरी شه روجاوا کر و به هنجت افرین و گلک دورین هرما روجاوا خسته کنترل خو
دولت به هنجت باجار کردان جیزره و نصیبین و امبیجن سوری و فارخین خراب کرد یعنی بلایی که مزم بون جبو چار پرچه کردستانه جبو به که ام چکبردانه پیکه که گاوه که بخیر دبینن گاوه که پیروز دبینن هر چی قاس امزانو کو به چکبردانه پیکه که نیواته یا صافی کردن مثلا کرد چونکه مثلا کرد بریا پیکه که جیهبون و به چکبردان جی و دوام که لی اف چکبردان و زمینه که وکه کو سیاست بکاره به کار بکه او زمینه که وکه کو ریا دیالوگ و به او زمین وکه کو آلین سیاسی بکاربن دنگ خو بلند بکن و بکاربن کاریگری لسر آلی ترکیه بکن جبو به یکی انفی گاوه هم جبو باشوری کردستانه و هم جبو روجاوا و هم باکور گاوه که پیروز بینن لی مسئله ایروپی و امی چی بکن اساس گور نرینا مهینا نو دست بید که مثلا کرد یعنی صافی کردن چکان صافی کردن مثلا کرد نه تنه را کردن آستانگی که پیشی حرکت ها کرد لینو ها و حرکت ها کرد هین نورمالیزه ببه هینا و دنگ آلین کردی بلند ببه به باندورا چک به باندورا امبیج شرو پفچونه و پیشی کردن ببه و ایروپی و ام دوی قناعتی دانه کو دولت تنه مافی کردن ناداوان دوی کرد بخواه یک بن هیزا خو بکن یک به عقلی که نوجن سیاستی که کردواری کردستانی زوری بدن دولت و پشکری هیز دولتی بستینن و البته پشکری خلق ترکین دموکرات و آشتخوازی بستینن که بکاربن به سیستمی بگورینن و ناسنامه کرد مافی کرد ستاتوی کرد ترکیه جیب کرد بريس بايرام بوزيل سروكي بارتيا سوسياليستا كردستان PSK لديار بكري قال لك سباز بريس بايرام